تيغريد لو ماتش لي 3 ماتش كاع. انا زعما ماشي كاين حاجه ثاني انا شفتو في الفوتبول يونا كي سو سونت فيزي يونا كي سو سونت فيزي راه شايف بهضر لا مانيش نتوما شي بار مانيش زعما شغل سيد ما فوت سيد ما ما فوت ما جبنا اون اوكازيون دو بيان 3 ماتش ما قالش انت اخو شغل سي انونسومبل يا با دو سي انونسومبل اكزاكتومون اكزاكتومون لو كان جو توس بلوس دو بال جو بوري بيتيتر ايفونتويلمون faire quelque chose. Après, je vise personne, je dis pas les ballons, il m'arrive pas parce que je ne vise aucun milieu offensif. Zidlo. Ah, Yanis, t'as trop attendu. Tiens, Bella. T'as trop attendu. Comment tu les élus avec ça? Il a trop défoncé. Arrête, après que je vise pour le ballon.